السلام علیکم، میں ہاں محمد افضل تے تساں ݙیہدے پئے ہو ساݙا یوٹیوب چینل۔ یار میں معذرت کرینداں، بڑی مدت دے بعد اساں ویڈیو بݨیندے پئے سے۔ تے ݙیہدے پئے بھائی عمر آیا ودے اپݨا بہاول پور توں۔ اساں ہݨ یار دھاوݨ ویندے پئے سے، گرمی اتھاں ساݙے بہاول پور دے وچ نا بڑی گرمی ہے۔ لوک ماحول ݙکھیندے دیہات دا۔ اساں یار دھاوݨ ویندے پئے سے، بڑی گرمی۔ تے اڳوں ݙو ساݙے جوان او ویندے پئے۔ جی ہاں، بڑی جلدی ایجنسی جوان۔ عمر بیٹھی بھی چلا گھندے ہو گݙی؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ سٹیسو کتھاں سئیں ساکوں؟ اساں سئیں ہݨ ویندے پئے سے دھاوݨ، اتھاں ڄل تے تہاکوں کجھ موٹر دا ویو ݙکھیسوں۔ بڑی مدت بعد یار میں ویڈیو بݨائی ہے، معذرت کرینداں میں اپݨے سارے ویور دے اڳوں۔ اوئے، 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 پکڑی، پکڑی، پکڑی۔ کیوں سے؟ ہاں، ہاں۔ ہاں، ہاں۔ ہولے استاد، ہولے۔ اوئے، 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 اوئے۔ سٹیسیں کتھ کاکا، سٹیسیں کتھ؟ ہیں؟ اچھا۔ یار مہربانی کر یار۔ اساں سئیں ہݨ ڳئے کھڑے سے، جیڑھی موٹر تے اساں دھاوݨا، او موٹر بند ہے۔ جوان میرے تھکے ودن، بڑا سفر کر کر تے آئن۔ موٹر یار بند ہے تے اساں ٻہوں پریشان تھئے کھڑے، ہݨ کیا کروں؟ موٹر ݙکھا نا نال، موٹر ݙکھا۔ بس موٹر ݙکھیندے کھڑے سے۔ موٹر بند تھئی پئی ہے سئیں۔ لو تہاکوں موٹر وی ݙکھیندے ہیں، جتھاں اساں دھاوݨ آئے سے، او بند ہے۔ اے نظردی پئی ہے سئیں، بالکل موٹر بند ہے۔ ہݨ اتھوں ول اڳاں سفر کریندے سے۔ بس ہݨ اتھوں ٹردے پئے سے، ہݨ روانہ تھیندے ہیں۔ ڄل تے کوئی ٻیا ٻئی موٹر تڑیندے ہیں، اگر چلدی پئی ٹھیک ہے، صلاح کھڑے تے مچھاں اݙائیں دانے۔ ٹھیک ہے۔ اے پاگلو، اے پاگلو، ہاں، ہاں۔ بستیاں، اللہ دے لعنت تے۔ ݙیکھ یار، میرے موٹر سائیکل دا کباڑا ڳیا۔ اوئے کتے، او میرا ربڑ بھنی ودے۔ اڳے پچھے سئیں میرے موٹر سائیکل دا نقصان کریندے نا، میں جو گدی ودا۔ یار، اساں ہݨ آئے کھڑے سے، اے سامݨے تہاکوں موٹر نظردی پئی ہے۔ تے اے میرے یار کھڑے نے تے۔ ادھیاں دے بیان تھئے پئے۔ میں ہتھ ہلاؤ چا۔ ہک بندہ رہندے۔ عابد کݙے لک ڳیا؟ اے عابد سے۔ یار، او تہاکوں موٹر نظردی پئی، اساں ہݨ کوئی بندے کوں بھیجی کھڑے سے تے اوکوں چلوا تے، ہاں، او کھڑی ہے سہی۔ اتنے ولے شلے مار تے ہݨ اتھاں آئے کھڑے سے، ایکوں چلویندے سے۔ وہ میرا بھائی دہشت گرد جو ہے، اس کو بھی دکھاؤ۔ ایݙے آ بھائی عمر، ایݙے آ۔ ہاں تو یہ جہاد کا بندہ ہے بھائی۔ تیکوں جو میں بھیجا بارڈر تے نہ ونڄ۔ تیکوں جو میں آکھیا بارڈر تے نہ ونڄ، کیوں ڳیا ہیں؟ ہیں؟ تیکوں روکیا ہم نا؟ ڈرامے کیتی کھڑے۔ اچھا۔ چلو، اے تاں ہݨ پتہ لڳ ونڄے، جیلے پرواز بٹن سٹے اس تک وچ میں ٹٻیاں ݙتا نا، ول پتہ لڳسی۔ استاد جی، میں ہک بوتل گڑکائی ٻیٹھا ہاں پوری، میرے کوں تریہہ لڳی ہوئی ہے۔ چلو سائیں، میرا کیا؟ 1 لیٹر کے 5 لیٹر۔ بھائی جان، گرمیاں چ پاݨی ٻہوں فائدہ مند ہے۔ 15 لیٹر۔ میں جتنا پیتی ٻیٹھا، میں دل کرے پیا کاروبار کرݨ، دوست احباباں دے ورکشاپ ہن، بس انہاں دے ذریعے تے۔ یار، اے اتوں موسم ݙیہدے پئے، بڑا اچھا موسم بݨیا کھڑے، ول وی اساں موٹر چلوا تے دھاندے پئے سے۔ یار بندہ آیا ہوئے، عزت۔ اے سامݨے تہاکوں نظردا پیا ہوسی، موسم ٻہوں لاجواب بݨیا کھڑے بابا۔ وی آئی پی ماحول ہے، ول وی اساں موٹر چلوا تے دھاندے پئے ہیں۔ موسم نظر آندا پئے، بڑا لاجواب ہے، ہیرا موسم ہے سائیں، مزہ آسی۔ اساں خالی کسٹمر آسی کوں ڈیل کرے۔ کݙے ویندے پئے عابد بھائی؟ I am going to Saudi Arab. ماشاءاللہ، ماشاءاللہ۔ ساکوں اسیں کوں جہاز دے ٹائر بلا اڑائی جلائے۔ تہاکوں اڑا ݙیسوں تلوں خیر۔ ہاں۔ یہ میری دکان ہے اور یہاں پہ کپڑا پرچیز ہو رہا ہے۔ او سامݨے موٹر سائیکل تہاکوں نظردا پئے سائیں۔ اے موٹر والے بندے کوں چوائے سے، او محمد نعیم چا تے آندا پئے۔ ٹرپین، ٹرپین۔ ݙاند دا نہیں۔ اچھا، اے جوان سی بھڄائی آندے، ہݨ ساݙی پر ہتھ ویندا پتہ نہیں لڳدا، اے بھڄے جی ہاں۔ اے آ ڳئے سائیں منشی صاحب کوں چا تے۔ او سائیں عدنان خان، اݙے پاݨی وہاوݨ کیتے۔ عدنان خان، ٻیا سݨا، تیݙی کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ یار، اساں سویر دے رلدے پھردے ودے ہیں تے اساں موٹر چلوا تے پاݨی وہاوݨے۔ ٻیا سݨا، خوش ہیں؟ کݙے چکر چکر لائی ودے ہیں؟ کتھاں؟ ہیں شیڈ اچ؟ اچھا، اچھا۔ ڄلو یار، ڄلو استاد، کیوں کھڑے وے؟ سارا لمے نہیں ڳیا۔ کیا ہے؟ استاد، تساں موسم چیک کرو، ٻئی ڳالھ چھوڑو۔ موسم سعودی ہے۔ ہیں؟ موسم سعودی ہے۔ ڄلو یار، ڄلو، ڄلو، موٹر چلی ہے کو؟ کیڑھی؟ چلو کوئی نہیں، اݙی کھڑی ہے تاں آپ او چا چلے۔ ڄلدے پئے ہیں، ڄلدے ہݨ موٹر چلوینے ہیں تے جواناں کوں بھوینے ہیں۔ رانا کیا ہے؟ ہیں؟ ٻیا ول۔ منشی سٹ بٹن، منشی۔ منشی کیا آہدے اوئے؟ منشی چلا یار موٹر، نہیں چلانی۔ ہاشم بھائی آندے پن۔ اچھا۔ چلو، اسیں ہک ٻیا دوست ساݙا آ ڳئے بابا، اساں کٹھے تھئے ہیں تے بندیاں دے ڈھڳ لڳ ڳئے سارے کول۔ یار عابد کہیں چا وا، اݙوں ٹکا ٻدھ ونڄ۔ ونڄ۔ منشی کیا مسئلہ ہے ہݨ تیکوں؟ یار بٹن سٹ توں آپ ایݙے سیو پاݨی اچ ونڄݨ ݙینے ہیں۔ بسم اللہ، اسیں ہک ساݙا ٻیا دوست آندا پئے۔ کیوں پلاویں مفت؟ او سائیں خان صاحب۔ السلام علیکم۔ کھڑو سائیں، کھڑ، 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 کھڑ۔ اچھا، اچھا۔ موبائل سمیت نہ وچ آپ ہوویں کدے۔ سݨاؤ سائیں۔ کیا چلائی کھڑیں کاکا؟ کاکا، اے یوٹیوب ہے۔ واہ بھائی، بھائی۔ آپ کوں مفت کہیں شے نہیں ملدی۔ اچھا یار، ملے نہ ملے، اساں تاں آپ دا شوق پورا کریندے کھڑے ہیں۔ اے ہݨ ویڈیو چلاوݨ دا کوئی فائدہ ہے؟ اے استاد، ایں ویڈیو دا فائدہ ہے بڑا، اچھا ماحول بݨیا کھڑے۔ بڑی ٹریا، ٹریا۔ اے جوان شیخ ساݙا نکتا آندے ٹکا ٻدھیسی۔ ایݙے آ، ایݙے آ، ایݙے آ۔ تیکوں بارش نہیں نظردی، توں کہیں چا تے رہ نکتا نہیں۔ ہیں؟ کیا؟ چلو، چلو، ٻدھ جلدی کر۔ جلدی کر یار، اساں بڑے پریشان ہیں دھاوݨ کنے بھائی۔ اوئے، اوئے۔ آ یار، آ، بھاجا۔ کر لے سی۔ اے بند کر، میں تیرے کنے پچھاں۔ کیا میرے کنے پچھیں؟ کھڑ پہلے ٹکا تاں بند کرواؤں یار، ہک منٹ بھائی، ہک منٹ صبر کر۔ کہنا بھائی، اپݨے کنے نہیں کم تاں ویندا۔ بڈی بھائی کریندا پئے۔ یار کمال ہے۔ او سائیں۔ بڈی کماندا کھڑے بھولیا ݙیکھ، جیویں مشین لڳی کھڑی ہوئے۔ ہاں، اللہ دے بندے۔ 2.5 مݨ دا لپا ݙیندا کھڑے جو ݙیکھ ہاں۔ اے جناب، کجھ موسم دا ویو چیک کرو۔ ٻہوں ہی پیارا موسم بݨیا پئے جی۔ اوئے، مزہ آندا پئے، مزہ آندا پئے۔ ہاشم بھائی، کیویں؟ آؤٹ کلاس بھائی نا، آؤٹ کلاس۔ کیسا موسم ہے؟ بہت ہی پیارا موسم ہے۔ اچھا، ہݨ آؤ سائیں۔ ہوئے، ہوئے، ہوئے۔ پیارے موسم ہے، ٹورسٹ۔ آؤ سائیں۔ بارش دے موسم وچ اساں موٹر چلوا ݙتی ہے۔ سݨاؤ ہاشم بھائی، موسم کیسا لڳے؟ آؤٹ کلاس بھائی جان، آؤٹ کلاس، بہت ہی پیارا موسم ہے۔ شعر تاں سݨا ݙیو موسم دے۔ او آہدے اڄ شاکر موسم چس دا ہے، دل آہدے یار کوں مل آواں۔ اوئے ہوئے۔ کیا بات۔ ہائے ہائے ہائے، موٹر چلوا کے ݙیے سائیں۔ آؤ ول دھوں ول سائیں۔ ڄلو سائیں، ڄلو، دھاندے پئے ہیں۔ ڄلو۔ تساں دھاؤ، میں ول آساں۔ نہ، نہ، نہ۔ واہ جی واہ، بہت لاجواب موسم ہے استاد، ٹھڈی ٹھڈی ہوا چلی پئی ہے۔ ساݙے بھݨینجے سئیں ساکوں موٹر چلا ݙتی ہے، ہݨ اساں دھاندے پئے سے۔ بڑی چس والی موٹر چلی پئی ہے استاد، بڑا لاجواب موسم ہے سائیں۔ دھاؤ ہݨ، کیا کریندے کھڑے وے؟ ہیلو۔ موٹر چل ڳئی ہے سائیں۔ ہوئے ہوئے ہوئے، استاد پاݨی کوں کیا تھیا پئے؟ کیا مطلب؟ پاݨی کوں کیا ہے اشفاق؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔